ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا، ھۆرمەتلىك ۋەتەنداش، 2025-يىل 4-ئاينىڭ 29-كۈنى. ھەپتىگە سەيشەنبە. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىز. تۈنۈگۈن سىلەرگە يەتكۈزدۇق كاتتا خەۋەر، كاتتا ئاخبارات. ياكى ھازىرقى دۇنيادا ۋيېتنامغا ۋە ئۇنىڭ قېرىنداش پارتىيەسى جۇڭگو كومپارتىيەسىگە نىسبەتەن ئېيتقاندا، كاتتا خەۋەر، كاتتا ۋەزىيەت، ۋەتەندىشىم. مەسىلەن، ۋيېتنامدا تۇيۇقسىزلا 26 كۈن ئىچىدە ئۆزگىرىش بولدى دېگەن گەپ. ئۇ پۈتۈن مەتبۇئاتنى قويۇۋەتتى، خەلققە تاپشۇردى دېگەن گەپ، بۇ ئىنتايىن زور ئۆزگىرىش. بىر پارتىيەنىڭ ئەمەلىيىتىدە ۋە بىر دۆلەتنىڭ ئەمەلىيىتىدە ئىنتايىن زور ئۆزگىرىش. 26 كۈن ئىچىدە ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ ھەقىقىتىنى تونۇپ يەتتى ۋيېتنام دېگەن گەپ. ۋيېتنام تونۇپ يەتتى، دەرھال ھەرىكەت قوللىنىپ، ئىجابىي جاۋاب بېرىپ، دۆلەتنىڭ فۇنكسىيىسىنى، باشقۇرۇش فۇنكسىيىسىنى ئۆزگەرتىشكە قول سېلىپ، بىرىنچى بولۇپ مەتبۇئاتنى قويۇۋەتتى، ئىنتېرنېتنى قويۇۋەتتى. ۋەتەنداش، ھەتتا ئامېرىكىلىق كاتتا سودىگەر، بۈگۈنكى كۈندە ھەم ئامېرىكىنىڭ كاتتا سىياسىي ئەربابى ئېلون ماسكنىڭ ستارلىنك مۇلازىمەت سىستېمىسىنى ۋيېتنامغا ئەكىرىشكە، ۋيېتنامدا پائالىيەت قىلىشقا، مۇلازىمەت قىلىشقا ئۇزۇل-كېسىل قويۇۋەتتى. ھېچقانداق كاشىلا ۋە توسقۇنلۇق پەيدا قىلمايدىغانلىقى توغرىسىدا ۋەدە بەردى. مەن تۈنۈگۈن دېدىم، ۋيېتنام ۋە ۋيېتنام پەيدا قىلغان ۋەزىيەت، باشقىنى قويۇپ تۇرايلى. قوشنىسى، قېرىنداش پارتىيىسى ۋيېتنام پەيدا قىلغان ۋەزىيەت جۇڭنەنخەينىڭ ئىشىكىنى چەكتى. تاك، تاك، تاك. جۇڭنەنخەينىڭ ئىشىكىنى چەكتى. جۇڭنەنخەي بۇنىڭغا ياكى ئۇ شەكىلدە، ياكى بۇ شەكىلدە جاۋاب قايتۇرۇشى كېرەك. بۈگۈن ئەمدى جاڭ سىنجېنىڭ ماۋزۇسى ياكى ۋىدېئو فىلىمىدە، شۇنداقلا بۈگۈن ئەمدى رۇڭ يەننىڭ ۋىدېئو فىلىمىدە يېتىپ كەلگەن بىر خەۋەر، ئوخشاشلا بىر خەۋەر، بىر ماۋزۇ. جۇڭگو كومپارتىيەسى، جۇڭگو ھۆكۈمىتى تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى باياناتىدا بىر پارچە ۋىدېئو فىلىمنى ئوتتۇرىغا ئېلىپ چىقىپتىمىش. بۇ ۋىدېئو فىلىمدە نېمە دېيىلىپتۇ دېسىڭىز، تىز پۈكمەيمىز، يۈكۈنمەيمىز. دېمەك، بۇ يەردە جۇڭگو كومپارتىيەسى تىز پۈكمەيدۇ. جۇڭگو كومپارتىيەسى يۈكۈنمەيدۇ. كىمنىڭ ئالدىدا؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئالدىدا. يەنە كىمنىڭ ئالدىدا؟ جۇڭگو پۇقرالىرىنىڭ ئالدىدا. تەھلىل قىلىپ باقايلى. جۇڭگو كومپارتىيەسى، سەن ئامېرىكا قوشما شتاتلىرىغا ئىپادە بىلدۈرۈپ، تىز پۈكمەيمىز، يۈكۈنمەيمىز دېگىنىڭدە، جۇڭگو پۇقرالىرىنىڭ ئالدىدا نوچىلىقىڭنى كۆرسەتمەكچى بولدۇڭ. ئەمەلىيەتتە بۇ نوچىلىق ئەمەس، پوچىلىق بولۇپ قالدى. بۇنىڭ سەۋەبى نېمە، ۋەتەندىشىم؟ سەن 70 يىللار، 80 يىللاردىن بېرى جۇڭگو پۇقرالىرىنى ئالداپ، ئامېرىكىغا بۇنداق قارشى تۇرىمەن، ئامېرىكا بۇنداق جاھانگىرلىك، ئامېرىكا ئىچكى دۇنيا ئۇرۇشىدا قورال سېتىپ، ھەربىي قورال سېتىپ باي بولغان دۆلەت. ئامېرىكا جۇڭگونى يوقىتىش نىيىتىدىن، جۇڭگو كومپارتىيەسىنى يوقىتىش نىيىتىدىن ھەرگىز ۋاز كەچمەيدۇ. شۇڭا بىز ئامېرىكىغا ياق دەيمىز. خېچىڭ دەيدىغان بىر خىتاي 97-يىللاردا مۇشۇنداق يازغان. ئامېرىكىغا ياق دەيمىز دەپ مەخسۇس كىتاب يازغان كىشىلەر. شۇ ۋاقىت كۆتۈرۈلۈپ چىققان خىتاي مىللەتچىلىرى ئىدى. شۇلارنى دەپ كەلدىڭ. ئەمدى بۈگۈن ھەقىقەتەن ئامېرىكىغا تىز پۈكسەڭ، ئامېرىكىغا باش ئەگسەڭ، ئامېرىكىغا يول قويساڭ، 80 يىلدىن بېرىكى جۇڭگو خەلقىگە بەرگەن ۋەدەڭ يالغان بولۇپ چىقىدۇ. ياكى نوچىلىق ئەمەس، پوچىلىق بولۇپ چىقىدۇ. سەن بۈگۈن ئەمدى ئامېرىكىغا باش ئەگمىسەڭ، ئامېرىكىغا تىز پۈكمىسەڭ، ئامېرىكىغا يېلىنىپ يالۋۇرمىساڭ، ئامېرىكا مېنى كەچۈر دېمىسەڭ، قاراپ باق. شاڭخەينىڭ كوچىلىرىغا قاراپ باق. كوچىلاردا دوقمۇش-دوقمۇشتا كېچىلەپ، كۈندۈزلەپ ياتقان ياتاق يوق، ئۆي يوق، كىرىدىغان، بارىدىغان ئۆيى يوق، تۆشۈكى يوق. شاڭخەيلىك، كوچىدا ياتقان شاڭخەيلىكنىڭ ئەھۋالىغا قاراپ باق. باشقا شەھەرلەرنى مىسالغا ئالمايلى، شاڭخەي شەھىرى ئامېرىكا سودىگەرلىرى تۇنجى قېتىم يېتىپ بارغان شەھەر ئىدى. تۇنجى قېتىم سېنىڭ ئىسلاھات چاقىرىقىڭغا ئاۋاز قوشقان ئامېرىكا سودىگەرلىرى شاڭخەي شەھىرىدە ئىش باشلىغان ئىدى. يەنى مەبلەغ سېلىش، كاپىتال سېلىش، ئېچىۋېتىلگەن جۇڭگو زېمىنىدا تىجارەت باشلاش، سودا قىلىش. شۇ ئارقىلىق ئۆزىمۇ بۇ شىركەتلەر پۇل تېپىش، شۇ ئارقىلىق قەلەندە ھالىتىگە كېلىپ قېلىۋاتقان جۇڭگونى باي قىلىش. ما پۇقرالارغا مەدەت بېرەيلى دېيىش شۇ شاڭخەيدە بۈگۈن ھازىر كوچا-كوچىدا دوقمۇش-دوقمۇشتا ياتقان. كېچىلەپ ئاستىغا بىر ئەدىيال بار يوق ياكى بىر پالاسنى تاشلاپ كوچىدا ياتقان ئادەملەرگە قاراپ باقاي، جۇڭگو كومپارتىيەسى. تىز پۈكمەيمىز. خوش، سەن بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئالدىدا، غەرب دۇنياسىنىڭ ئالدىدا تىز پۈكمىسەڭ، شاڭخەي شەھىرىدە بۈگۈن دوقمۇش-دوقمۇشتا پارچە-پارچە كېچىلەپ يول ئۈستىدە ياتقانلارنى كۆرسەڭ، ئەتە پۈتۈن شاڭخەي خەلقى كوچىغا چىقىپ ياتىدۇ دەيمەن. سەن ھازىر بىر قىستاڭچىلىق ئاستىدا قېلىپ قالدىڭ. ئۇ ياققا قارىساڭ، جۇڭگو پۇقرالىرى، بۇ ياققا قارىساڭ، ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب دۇنيا. نېمە قىلارىڭنى بىلمەيسەن، جۇڭگو كومپارتىيەسى. بىز ساڭا تۈنۈگۈن شۇنداق دېدۇق، ئۆزىمىزنىڭ سۆزلىگەن لېكسىيىمىز بويىچە بىر شەخس ئۈستىدە شۇنداق تەلەپ قويدۇق. ۋيېتنامدىن ئۆگەن، ۋيېتنامنىڭ كەينىدىن ماڭ، ۋيېتنام سېنىڭ قېرىنداش پارتىيەڭ. بۇ ۋاقىتتا سەندە چىقىش يولى دېگەن يول پەيدا بولىدۇ. شۇنداقلا بىز تۈنۈگۈن لېكسىيەمىزدە جاڭ يۈشيا، بۇ رەئىس، ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى، تۆتىنچى ئومۇمىي يىغىندا شۇنداق تەيىنلەنسە، تۆتىنچى ئومۇمىي يىغىندىن كېيىن جۇڭگو بۇ دۆلەتنىڭ رەئىسى بولۇپ قالامدۇ؟ شۇنداقلا جاڭ يۈشيا ئىككىنچى خۇيياۋباڭ بولالامدۇ؟ شۇنداقلا جاڭ يۈشيا ئىككىنچى خۇيياۋباڭ بولۇشنى تەلەپ قىلالامدۇ؟ مۇشۇ شەرت ئاستىدا نېمە دېدۇق؟ ئۇ بولۇشنى خالىسۇن، خالىمىسۇن، لېكىن زامان سېنىڭ ئىككىنچى خۇيياۋباڭ بولۇشۇڭنى بەلگىلەيدۇ. سەن بۈگۈن ئامېرىكىغا تىز پۈكمەيمەن دېگەن ۋىدېئو فىلىمنى تاشقى ئىشلار مىنىستىرلىكى كۆتۈرۈپ، ئېكرانغا ئېلىپ چىقىپ، باياناتقا ئېلىپ چىقىپ، دۇنياغا جاكارلىغان ئىكەنسەن. بۇنىڭ ئۆزى نېمە دەيمىز؟ خىتاينىڭ ئۆزى بىلەن سۆزى بىلەن تۇراقلىق ئىبارىسى بىلەن ئېيتقاندا، ئۆزىنىڭ پۇتىغا ئۆزى پالتا چېپىش. ئامېرىكا بىلەن قارشىلىشىش خىتاي ئۈچۈن ئېيتقاندا، ئۆزىنىڭ پۇتىغا ئۆزى پالتا چېپىش دەپ ئاتىلىدۇ، ۋەتەنداش. بۈگۈن ئەمدى باشلايلى لېكسىيەلىرىمىزنى. ئۇنى ئاڭلايسىز، ۋەتەندىشىم. ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ جۇڭگوغا قويغان تاموژنا بېجى، بەزى تاۋارلارغا قويۇلغان باجنى ئەمەلدىن قالدۇرۇشىدىكى ھالقىلىق ئامىل كىشىلەرنى ھەيران قالدۇردى ۋە چۆچۈتتى. بۇ يەردە تاموژنا بېجى قويۇلغان بەزى تاۋارلارغا قويۇلغان باجنى ئەمەلدىن قالدۇرۇش دېگەندە، ھازىر جۇڭگوغا قارىتىلغان تاموژنا بېجىدىكى ئېلېكتر سايمانلىرى ئاساسلىقى يېرىم ئۆتكۈزگۈچ قاتارلىق ئۈسكۈنە ئەسۋابلارغا قارىتىلغان باجنى يېنىكلەتتى. ئەنە شۇنىڭ ئامىللىرى نېمە؟ مۇشۇنىڭغا ئېلىپ كەلگەن ئامېرىكا قوشما شتاتلىرىنى تاموژنا بېجى قويۇشقا ۋە ئاقىۋەتتە مۇشۇنىڭغا ئېلىپ كەلگەن ئامىللار، سىياسەتلەر نېمە؟ مانا شۇ ماۋزۇكەن، ماۋزۇ مۇشۇنداق. ئەمدى ئۇنىڭ داۋامىنى ئاڭلاڭ، ۋەتەنداش. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ مۇشۇ ئاينىڭ بېشىدا ئوخشاش دەرىجىلىك تاموژنا بېجى قويۇش سىياسىتىنى ئېلان قىلغاندىن كېيىن، ئاخىرى بۇ سىياسەت جۇڭگو بىلەن يەككىمۇ يەك ئېلىشىشقا ئېلىپ كەلدى. بىرلا جۇڭگودىن باشقا 70 نەچچە دۆلەتنىڭ بېجىنى ئىجرا قىلىشنى ھازىرچە 90 كۈن، 3 ئاي توختىتىشقا سىياسەت چىقارغان ئىدى. شۇنداقمۇ، ۋەتەندىشىم؟ پەقەت جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى تاموژنا بېجى مەسىلىسى تاموژنا بېجى ئۇرۇشىلا قېلىپ قالغان ئىدى. ئاخىرى يەككىمۇ يەككە ئېلىشىدىغان بىر ۋەزىيەتنى كەلتۈرۈپ چىقاردى. يېقىندا پىرېزىدېنت دونالد ترامپ بىرىنچى نومۇرلۇق ھاۋا ئارمىيە ئايروپىلانىدا ئولتۇرۇپ، مۇخبىرنىڭ سوئالىغا جاۋاب بەرگەندە، نېمىشقا جۇڭگوغا بۇ دەرىجىدە يۇقىرى نورمىلىق تاموژنا بېجى قويىدىغانلىقى توغرىسىدىكى مەقسەتلەرنى ھەمدە جۇڭگونىڭ قىسمەن تاۋارلىرىغا قويۇلغان تاموژنا بېجىنى ئەمەلدىن قالدۇرۇشنىڭ ئامىللىرىنى چۈشەندۈرۈپ ئۆتتى. جۇڭگو، قانداق قىلغاندا ئاندىن تاموژنا بېجىنى تۆۋەنلىتىشىڭىز مۇمكىن؟ بۇ سوئالغا جاۋاب بېرىپ، پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو خەلقى ئەركىنلىككە ئېرىشكەندە. مۇخبىر: جۇڭگو، قانداق قىلغاندا ئاندىن تاموژنا بېجىنى تۆۋەنلىتىشىڭىز مۇمكىن؟ پىرېزىدېنت دونالد ترامپ بۇ سوئالغا جاۋاب بېرىپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو خەلقى ئەركىنلىككە ئېرىشكەندە. ۋەتەنداش، ئۈندەش. پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگوغا يۇقىرى دەرىجە تاموژنا بېجى قويغاندا، غەرب دۇنياسىدا سولچىل مەتبۇئاتلار غەزەپ ياغدۇردى. جۇڭگو پۇقرالىرى چۈشەنمەي تېڭىرقاپ قالدى. جۇڭگو پۇقرالىرى جۇڭگو مەتبۇئاتلىرىغا ئەگىشىپ، بەزىدە ئامېرىكىغا دۈشمەنلىك بىلەن قارىدى. لېكىن پىرېزىدېنت دونالد ترامپ بىرىنچى نومۇرلۇق ھاۋا ئارمىيە ئايروپىلانىدا ئولتۇرۇپ، مۇخبىرنىڭ قويغان سوئالى، يەنى جۇڭگو زادى نېمە ئىش قىلسا، تاموژنا بېجىنى سىز ئەمەلدىن قالدۇرىسىز، دەپ سوئال قويغاندا، پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق جاۋاب بەردى: جۇڭگو خەلقى ئەركىنلىككە ئېرىشكەندە. چۈشەندىڭىزمۇ؟ يۇقىرىدىكى مۇخبىرنىڭ سوئالى، كېيىنكى مۇخبىرنىڭ سوئالى مەيلى تەكرار شەكىلدە سۆزلىگەن بولسۇن، پىرېزىدېنت دونالد ترامپ نېمە دېدى؟ جۇڭگو خەلقى ئەركىنلىككە ئېرىشكەندە. ياكى مەن تاموژنا بېجى قويدۇم، جۇڭگو خەلقى ئەركىنلىككە ئېرىشكۈچە. قاچانكى جۇڭگو خەلقى ئەركىنلىككە ئېرىشىدىكەن، مەن تاموژنا بېجىنى بىكار قىلىمەن. مەسىلەن، تۈنۈگۈن ۋيېتنام، ئۇنداق دېمىگەن بولسىمۇ، پىرېزىدېنت، مەن تەھلىل قىلىۋاتىمەن. مەسىلەن، تۈنۈگۈن ۋيېتنام مەتبۇئات، دۆلەت ئىگىلىكىدىكى مەتبۇئاتلارنى بىكار قىلدى، ئىنتېرنېتنى قويۇۋەتتى. خۇددى مۇشۇنداق جۇڭگو ھۆكۈمىتى ھەم مۇشۇنداق يولنى تاشلىيالىسا، قەدەمنى باسالىسا، ۋەسسالام، تاموژنا بېجى بىكار. قانداق پەيت كەپتۇ ھازىر جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى، ھۆرمەتلىك ۋەتەنداش؟ مۇخبىر بۇ سۆھبەت خاتىرىسىنى مۇنداق رەتلەپ چىقتى. مەسىلەن، ئايروپىلاندا مۇخبىر سوئال قويدى. پىرېزىدېنت دونالد ترامپ يۇقىرىقىدەك جاۋاب بەردى. مۇخبىر ئەمدى بۇ سۆھبەت خاتىرىسىنى مۇنداق رەتلەپ چىقتى. مۇخبىر: سوئال. مالىيە مىنىستىرى بېيسېنت، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مالىيە مىنىستىرى بېيسېنت، پىرېزىدېنت دونالد ترامپ تاموژنا بېجىنى ئۆز ئالدىغا بىكار قىلمايدۇ. جۇڭگو بۇنىڭغا جاۋابەن ھەرىكەت قىلىشى كېرەك، دېدى. مانا. پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگوغا قويغان تاموژنا بېجىنى ئۆز ئالدىغا بىر تەرەپ قىلمايدۇ. چۈنكى بۇ يەردە جۇڭگو دېگەن دۆلەت بار. جۇڭگو بۇنىڭغا نىسبەتەن جاۋابەن ئىش قىلىش كېرەك. يەنى ئىجابىي جاۋاب بېرىش كېرەك. خۇددى بىز ھازىر قوشىمىز، يەنى تۈنۈگۈن ئېرىشتۇق. خۇددى ۋيېتنام قانداق جاۋاب بەرگەن بولسا ھەم، جۇڭگو ئەنە شۇنداق جاۋاب بېرىشى كېرەك. ئۇنىڭدىن كېيىن پىرېزىدېنت دونالد ترامپ تاموژنا بېجىنى بىكار قىلىشنى ياكى نۆلگە چۈشۈرۈشنى ئويلىشىدۇ. گەپنىڭ مەنىسى شۇنداقتا، مانا بېيسېنت نېمە دېدى، مالىيە مىنىستىرى؟ پىرېزىدېنت دونالد ترامپ تاموژنا بېجىنى ئۆز ئالدىغا بىكار قىلمايدۇ. چۈنكى جۇڭگو بۇنىڭغا جاۋابەن ھەرىكەت قىلىشى كېرەك. سىز جۇڭگونىڭ قانداق ھەرىكەت قىلىشىنى ئۈمىد قىلىسىز؟ مۇخبىر سوئال قويدى پىرېزىدېنت دونالد ترامپقا. پىرېزىدېنت دونالد ترامپ بۇ سوئالغا جاۋاب بەردى. مۇنداق جاۋاب بەردى: مەن جۇڭگوغا قويغان تاموژنا بېجىنى ئەمەلدىن قالدۇرمايمەن. جۇڭگو ئەمەلىي ھەرىكەت قوللانمايدىكەن، ئۇنداقتا مەن جۇڭگوغا قويغان تاموژنا بېجىنى ئەمەلدىن قالدۇرمايمەن. ئوچۇق بولدىمۇ، ۋەتەندىشىم؟ مەن جۇڭگوغا تاموژنا بېجى قويدۇم. مەن جۇڭگوغا تاموژنا بېجى قويغان ئىكەنمەن، بۇ باجنى ئەمەلدىن قالدۇرمايمەن. ئۇنداقتا مەن جۇڭگو ئەمەلدىن قالدۇرمايمەن. جۇڭگو ئەمەلىي ھەرىكەت قوللانمايدىكەن، مەن تاموژنا بېجىنى ئەمەلدىن قالدۇرمايمەن. قەيەرگە كېلىپ توختاپتۇ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسىتى، ۋەتەندىشىم؟ كۆردىڭىزمۇ يا؟ پىرېزىدېنت دونالد ترامپنىڭ سىياسىتى، مەن تاموژنا بېجى قويدۇم. خېلى نوچى بولساڭ، سەن ئىجابىي جاۋاب بەر. پۈتۈن دۇنيا سېنىڭ ئىجابىي جاۋابىڭنى كۈتۈۋاتىدۇ. ئاقساراي، پۈتۈن ئامېرىكا خەلقى سېنىڭ ئىجابىي جاۋابىڭنى كۈتۈۋاتىدۇ. ئۇنىڭ تەكتىدە بىر سوئال قويايلى ياكى بىر جاۋاب بېرەيلى. ھەي، جۇڭگولاق، سەن بىر ئادەمغۇ ھەي. ئۆرە مېڭىشنى بىلىدىغان بىر ئادەمغۇ ھەي. قارا قوشناڭ ۋيېتنامغا. ھازىر پىرېزىدېنت دونالد ترامپ دەيدىكى، تاموژنا بېجىنى ئەمەلدىن قالدۇرمايمەن. جۇڭگو ئەمەلىي ھەرىكەت قوللانمايدىكەن. ئۇنداقتا مەن جۇڭگوغا قويغان تاموژنا بېجىنى ئەمەلدىن قالدۇرمايمەن. تاموژنا بېجى نورمىسىنى تۆۋەن چۈشۈرمەيمەن. ھەتتا ئاشۇ 245تىن تۆۋەنگىمۇ چۈشۈرمەيمەن. لېكىن شەرت، جۇڭگو ئەمەلىي ھەرىكەت قوللىنىشى كېرەك. بىراق ئەڭ ئاخىرى بۇ ئىشلار مۇقىملىشىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ شۇنداق دېدى. بۇنداق ئىشلار ھامان مۇقىملىشىدۇ. بۇ دېگەنلىك، ئاخىرى جاۋاب بېرىدۇ جۇڭگو. ئىجابىي يولنى تۇتىدۇ جۇڭگو. شۇ ۋاقتىدا ئۇ تەرەپتىن، بۇ تەرەپتىن ھەم بۇ ئىشلار مۇقىملىشىدۇ. يا بىكار قىلىنىدۇ تاموژنا بېجى، ياكى باشقىچە. مۇخبىر، سوئال. جۇڭگو نېمە ئىش قىلغاندا ئۇنى سىز ئەمەلىي ھەرىكەت قىلدى دەپ قارايسىز؟ كۆردىڭىزمۇ، مۇخبىرىم يامان ئىكەن. قەدەممۇ قەدەم كونكرېت، زىغىرلاپ، ئاستىغىچە تەگلىكنىڭ ئۆزىنى ئىزدەۋاتىدىغۇ. بۇنىڭ ئوچۇق جاۋاب ئالماقچى بار پىرېزىدېنت دونالد ترامپتىن. قاراڭ مانا، ھەي ۋەتەنداش، ھەي. مۇخبىر، سوئال. جۇڭگو نېمە ئىش قىلغاندا ئۇنى سىز ئەمەلىي ھەرىكەت قىلدى دەپ قارايسىز؟ پىرېزىدېنت دونالد ترامپ جاۋاب بېرىپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو خەلقى ئەركىنلىككە ئېرىشىشى كېرەك. پىرېزىدېنت دونالد ترامپ مۇخبىرنىڭ قويغان سوئالىغا جاۋاب بېرىپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو خەلقى ئەركىنلىككە ئېرىشىشى كېرەك. ھازىر بۇ يەردە پىرېزىدېنت ترامپ ئېيتىۋاتقان جۇڭگو خەلقى مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ خەلقىمۇ بار بۇنىڭ ئىچىدە، مۇستەملىكە تىبەتنىڭ خەلقىمۇ بار بۇنىڭ ئىچىدە، 2019-يىل مۇستەقىللىق تەلەپ قىلغان شياڭگاڭ، خوڭكوڭ خەلقىمۇ بار بۇنىڭ ئىچىدە. چۈشەندىڭىزمۇ؟ جۇڭگو خەلقى ئەركىنلىككە ئېرىشىشى كېرەك. مانا بۇ جۇڭگولۇقلار قوللىنىدىغان، تاشلايدىغان بىر قەدەم، جۇڭگولۇقلار يولغا قويىدىغان بىر سىياسەت. مانا مۇشۇ، مۇشۇ مەقسەتكە يەتكەندە، مەن ئەمەلىي ھەرىكەت قىلدى جۇڭگو دەپ ھېسابلايمەن، تاموژنا بېجىنى ئاندىن بىر تەرەپ قىلدىم. بىز، يەنى ئامېرىكا جۇڭگونىڭ بازىرىغا كىرىشىمىز كېرەك. داۋامى جۇمۇ. بىز، يەنى ئامېرىكا جۇڭگونىڭ بازىرىغا كىرىشىمىز كېرەك. راستىنى ئېيتقاندا، بىز ئۆتكەن قېتىمدا شۇنداق قىلماقچى بولغان ئىدۇق. يەنى بىرىنچى قېتىم پىرېزىدېنت بولۇپ ۋەزىپە ئۆتىگەندە. غەلىبە قىلىشقا ئازلا قالغان ئىدى. لېكىن شۇنىڭدىن كېيىن جۇڭگولۇقلار يېنىۋالدى. قوشقىنىغا ئولتۇرۇۋالدى. ۋەدىسىدە تۇرمايدىغان جۇڭگولۇقلار، شيەرپى، ئاغزىدىكى گەپنى يېۋېلىپ، قورساققا يۇتۇۋېلىپ، ئاشقازانغا سېلىۋېلىپ سەمرىيدىغان جۇڭگولۇقلار. خىتايچىدا بارغۇ، شيەن ئەرپى دېگەن يەۋاتقان گېپىنى، گېپىنى، دەۋاتقان گېپىنى يېۋالىدىغان جۇڭگولۇقلار دېگەن گەپ ئەمدى. بۇ يەردە پىرېزىدېنت دونالد ترامپ نېمە دەيدۇ؟ شۇنىڭدىن كېيىن جۇڭگولۇقلار يېنىۋالدى. ئەسلىدە بىز ھەممە ئىشنى سۆزلىشىپ بولغان ئىدۇق. كۆردىڭىزمۇ، ۋەتەندىشىم؟ دېمەك، مۇشۇ كۈنلەرنى يەنىكى 5-6 يىل كېچىكتۈرگەن، مۇشۇ كۈنلەرنى كېچىكتۈرگەن يەنىلا جۇڭگو ھۆكۈمىتى. جۇڭگو ھۆكۈمىتى يېنىۋالدى. شۇڭا بۇ قېتىم پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگو سىياسىتى بويىچە شىددەتلىك يېتىپ كەلدى. كۆرۈپ قوي. تاموژنا بېجى قانداق قىلدى، كۆرۈپ قوي. باشقىلارنى ھېسابقا ئالمىساقمۇ، بۈگۈن شاڭخەي شەھىرىدە كوچىسىدا، كوچىدا ياتقان، كېچىدە كوچىدا ياتقان خەلقنى كۆرۈپ قوي. ئۇ سېنىڭ خەلقىڭ. ئۇ سېنىڭ باي شەھىرىڭ، ئاۋات شەھىرىڭ، پۇلپەس شەھىرىڭ. بەلكى جۇڭگونى جۇڭگو قىلىپ تۇرغان شاڭخەي خەلقى بۈگۈن كوچىدا، تاش يولدا، ئاسفالت يولدا يېتىپتۇ، كۆرۈپ قوي. بىز سەن بىلەن سۆزلىشىمىز، دىئالوگلىشىمىز، كىشىلىك ھوقۇق دېگەن نېمە، ئەركىنلىك دېگەن نېمە، ساڭا چۈشەندۈرۈپ ئولتۇرىمىز دەيدىغانغا ۋاقىت قالمىدى. چۈشەندۈرۈپ باقتۇق، دەپ باقتۇق، ئاڭلىمىدىڭ، جۇڭگو، ئەمدى ئۇنىڭغا ۋاقىت قالمىدى. ئەمدى تەمىنى تېتىپ قوي. مۇشنىڭ تەمىنى تېتىپ قوي. ھازىر جۇڭگولۇققا قاراتقان سىياسەتنىڭ مەنىسى مانا مۇشۇ. ۋەتەندىشىم، ئەسلىدە بىز ھەممە ئىشنى سۆزلىشىپ بولغان ئىدۇق. بىز، سۆزىنى داۋاملاشتۇردى پىرېزىدېنت دونالد ترامپ، ئامېرىكا جۇڭگونىڭ بازىرىغا كىرىشىمىز كېرەك. قائىدە، پۈتۈن دۇنيا بويىچە قائىدە. بۇ يەردە جۇڭگونى مەجبۇرلاۋاتقان گەپ يوق. بۇ پۈتۈن دۇنيا ئۈچۈن، ئامېرىكا ئۈچۈن شۇنداق قائىدە، گېرمانىيە ئۈچۈن شۇنداق قائىدە، ئەنگلىيە ئۈچۈن شۇنداق قائىدە، جۇڭگو ئۆزى ئۈچۈنمۇ شۇنداق قائىدە. كىرىۋاتىدىغۇ. جۇڭگو ئامېرىكىنىڭ بازىرىغا كىرىۋاتىدىغۇ. جۇڭگو ياۋروپا ئىتتىپاقىنىڭ بازىرىغا كىرىۋاتىدىغۇ. جۇڭگو ئافرىقا قىتئەسىگە بىر بازارغا كىرىۋاتىدىغۇ. شۇنداق گەپقۇ. بۇ يەردە مەجبۇرلاشنىڭ شەكلى نېمە، مەزمۇنى نېمە؟ بىز، ئامېرىكا دەيدۇ، بىز جۇڭگونىڭ بازىرىغا كىرىشىمىز كېرەك. تەڭ دەرىجىدە تاموژنا بېجى قويۇش دېگەننىڭ مەنىسى مۇشۇ. سەن كەلدىڭ، قارشى ئالدۇق، بىز بارىمىز، سەن قارشى ئالىسەن. مانا بۇ ئوتتۇرىدىكى سودا تىجارەت، بېرىش-كېلىش يولى دەپ. ۋەتەندىشىم، بىز جۇڭگونىڭ بازىرىغا كىرىشىمىز كېرەك. بىز ئۆزىمىزنىڭ ئىشلەپچىقىرىش مەھسۇلاتلىرىنى جۇڭگونىڭ بازىرىغا ئېلىپ كىرىپ سېتىشىمىز كېرەك. قىسقىسى، جۇڭگو تېخىمۇ چوڭ ئېچىۋېتىلىشى كېرەك. ئۇنداقتا بۇ بەك ياخشى ئىش بولىدۇ. ئۇنداقتا بۇ ئىنتايىن زور غەلىبە بولۇپ ھېسابلىنىدۇ. لېكىن مەن بازار توغرىسىدىكى پىكىرنى شۇنداق قويۇشۇم كېرەكمىدى؟ بۇ توغرىدا مەن بىر نېمە دېيەلمەيمەن. چۈنكى ئۇلار، يەنى جۇڭگولۇقلار بازارنى ئېچىۋېتىشكە ئەسلا ئۇنىمايدۇ. دېمەك، جۇڭگولۇقلار بازارنى ئېچىۋېتىشكە ئۇنىمايدۇ. جۇڭگولۇقلار بازارنى تاقىۋالىدۇ. ئۆزى باشقىلارنىڭ بازارىغا كىرسە بولىدۇ، لېكىن جۇڭگولۇقلار ئۆزىنىڭ بازارىنى تاقىۋالىدۇ. شۇنداق گەپ، ۋەتەنداش. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ بىرىنچى نومۇرلۇق ھاۋا ئارمىيەسى ئايروپىلانىدا ئولتۇرۇپ، مۇخبىرلارغا بەرگەن سوئالى ۋە ئۇنى قايتا رەتلەپ چىققاندىن كېيىنكى نۇسخىسىنى بۈگۈن سىلەرگە ئاڭلاتتۇق. تۈنۈگۈن ئۇنى قىسقىچە، پەقەتلا ۋىدېئو فىلىمدىكى بىر جۈملە سۆز بىلەن ئاڭلاتقان ئىدۇق، ۋەتەندىشىم. ئەمدى لېكسىيەمىزنىڭ داۋامىنى ئىككىنچى لېكسىيەدە ئاڭلايسىلەر، ۋەتەنداشلار.